سؤال يعني نعم سؤال ورد يعني ويتكرر كثيرا عن بعض قبل بعض الشباب الذين كانوا منغمسين في المعاصي سراق ويفعلون أشياء حمدا من الله ونعمة يعني هداهم الله، فيسألون لو كانت مثلا السرقة سرقوا يعني في دكاكين عامة كثيرا ليس في دكان واحد يعني سنين طويلة وأشياء كثيرة فعلها وظلم الناس وضرب حتى أناس لا يعرفون ضربهم أو ربما طعن بعض الناس يعني فعل أشياء إذا ما يعرف أصحاب الحق فإنه يدعو لهم، وإذا كان أخذ منهم مال فيتصدق به عنهم. جزاك الله خير. تسمح له نعم ترجم لهم. Peut-être un livre, mais peut-être que tu as appris une erreur. Alors, c'est de sa personne en sorte qu'un chien est allé sur le genou à Chonka. Ai më qatë shumë pasuris, mundohet me bon sadak, që më mbulu, në më thonë, gjëna që i ka bon me dhe prafi. Në të rrështë kja, në qovë se ka mundësi, në qovë se s'ka mundësi, Allah se nga ka një shpirë për të mundësi.